او پرينء جي پيار جي خوشبو. کيا هي ڀائي؟ ادھر آؤ. السلام عليڪم. وعليڪم السلام. سائين کيا حال هي؟ ڪدھر جا رهي هو؟ سائين ٻاهر گهمڻ وڃ ٿا پيا سائين. پرچي ڪٽائي هي؟ ڪس چيز ڪا پرچي سائين؟ اوئي يي چيڪ پوسٽ هي تم ڪو معلوم نهين هي؟ اڇا چوڪي هي؟ جي. پوء سائين مان کي وري ڪهڙا ڪوچ ساڻ آهي ته مان پرچي ڪٽايون سائين؟ اوئي ڪوچ نهين هي پرچي ڪٽاؤ. سائين هي ڇا ڪرتا هي سائين ڪپڙا لاهي گا ڪيا سائين؟ سائين مين پرديسي هون مزور هون سائين مين مزور. شناسي ڪارڊ دکاؤ دکاؤ شناسي ڪارڊ. بڑا بات کرتا ہے یہ کارڈ دکھاؤ۔ یہ ہم کو جانتا ہے یہ بھائی بھی دیکھو۔ وہ تم کون ہے؟ چور ہے تم بھی ادھر بیٹھو۔ یہ چور نہ ہے صحیح۔ تو چور ہے یہ بھی۔ اغوان ہے، اغوان ہے، نہیں ہے مصری بندہ۔ شناسی کارڈ دکھاؤ۔ غریب بندہ ہے صحیح۔ مہاجر ہے وہ تم پھر پکا چور۔ شناسی کارڈ دکھاؤ۔ چور صحیح نہ ہے یہ بیچارہ جائے کا کام کرتا ہے۔ شناسی کارڈ دکھاؤ ہم بولتا ہے شناسی کارڈ۔ ہاتھ نیچے کرو، ہاتھ نیچے، ہاتھ نیچے، شناسی کارڈ دکھاؤ۔ بات سنو نا۔ شناسی کارڈ دکھاؤ۔ غریب بندہ ہے اس کو چھوڑو، ہم بات کرتا ہے نا، ہم تم جاؤ صحیح، تم جاؤ۔ وہ غریب مزدور بندہ ہے صحیح۔ شناسی کارڈ دکھاؤ۔ دیتا ہے یار، ورتا شناسی کارڈ دکھاؤ۔ ہم کون سا چرس لے جاتا ہے؟ وہ تم سارا کام تم لوگوں کا ہے۔ صحیح ہم پردیسی ہے، مزدور ہے، گھومن ونجتا پیا تھا یار، تھوڑا باہر تمہارے جیسے بہت مزدور دیکھے یار۔ دکھاؤ۔ یہ ہمارا شناسی کارڈ ہے یار، یہ ایسا چور ہے جنا دھڑے لے تے بس جنا خام کا تنگ کرتا ہے غریب مانوں کو یار۔ شکارپور؟ ہاں شکارپور کا ہے صحیح۔ پھر تو تم پکا چور ہے۔ صحیح تو بیٹھو۔ نہ صحیح میں چور۔ بیٹھو ہی نا اندر بیٹھو۔ صحیح میں چور نہ۔ تو نہیں کیوں؟ پردیسی مزدور ہے۔ وہ کس چیز کا پردیسی ہے؟ یہ سارا شکارپور میں سارا پردیسی ہے، سارا دڑیل ہے۔ فقیر ہے، ہم ہیڈڑ فقیر ہے، ہیڈڑ فقیر ہے۔ اور کوئی بولتا ہے مار فقیر ہے، کوئی بولتا ہے ہم سمرا ہے، کوئی بولتا ہے ہم انڈڑ فقیر ہے۔ ہم کس کو پکڑے ہوئے؟ وہ تم سارا بلوچستان میں گھس کر ہے۔ ہاتھ نیچے کرو، چلو بیٹھو۔ صحیح ایسا غریب ہے، شریف ہے۔ یہ سارا کند کوٹ میں سارا چور ہے، یہ سارا دھڑیل ہے۔ کدھر سائیں؟ سائیں پنجے آنگری برابر نہیں ہے۔ وہ خدا کا بندہ تم داڑا مت مارو۔ ہم نہیں ہے، وہ کیا آئے ہو؟ وہ کیوں بھی آئے ہوئے؟ تم لوگ ہیں۔ بڑی بڑی مچھا والا پیا ہے۔ خدا کا بندہ تم لوگ ہیں، تمہیں دولت کے چکر میں دھڑیل بنتا ہے، کوئی چور بنتا ہے۔ چند آدمیوں کے لیے سجا سندھا سجا بدنام کیا ہے۔ وہ دھڑیل مچھر والا بیا ہے، ایسا بیا ہے سائیں۔ وہ جو کند کوٹ میں کچمور میں وہ ننڈا ننڈا باہر کھڑتا ہے نا، وہ جو مانو کو اغوا کرتا ہے نا، وہ بیا ہے۔ ایسا مزدور ہے، سجو نہیں تے مزدوری کرتا ہے۔ کوٹیا میں پردیسی ہے یار، شکارپور سے آیا ہے۔ ہانے وری ماں کاڈو ہے چوکی میں۔ وہ تم پکا چور ہے شکارپور کا، پکا چور۔ سیٹنگ کرو۔ وہ کس چیز کا سیٹنگ کرے؟ وہ تمہارا اندر ٹانکا ٹوٹا ہوا ہے، سیٹنگ کرے؟ نہ نہ۔ پھر تمہارا کپڑا خراب ہے۔ نہ، میرا مطلب ہے مانا حساب کتاب تھوڑا سمجھ گیا، سمجھ گیا، سمجھ گیا، سمجھ گیا، سمجھ گیا۔ ہاں نہیں تو ہوتا ہے نا، پہلے بولو نا صحیح۔ سمجھ گیا۔ پہلے یہ تو ہونا صحیح۔ بڑا سمجھدار ہے۔ حساب کتاب ہوگا، بات کرو نا۔ یہ اچھا وجہ سے ایسا آڑے۔ اچھا بات سنو۔ دل سے جو بھائی ہمارا جاؤ جاؤ۔ پشتو جانتا ہے پشتو؟ ہاں پشتو پوئے جی۔ پوئے جی؟ پوئے جی، کہاں پوئے جی، پشتو پوئے جی۔ وہ پائے پوئے جی۔ اچھا مطلب آتا ہے، آتا ہے، ہاں، پوئے جی۔ براوی آتا ہے، براوی؟ آؤ براوی سے، آؤ، بریک، براوی بریک یار۔ میں ہن آتا ہے، ہن۔ دا کا کنڈا، دا کا کنڈا۔ اچھا بھلا۔ دا کنڈا برو۔ سائیں پنجاب کی آتا ہے؟ وہ ہاں میرا بھرا ہے، چریا، ہاں، ہے۔ پنجابی تو میں اتھوں دا تو میں ہاں۔ تب کوٹیا میں کیا کرتا ہے؟ کوٹیا میں پولیس کا ڈیوٹی ہے، تمہارا سلیم خان ہمارا نام ہے۔ وہ اتنے دیکھتا نہیں ہے۔ مانا پنجاب کا بندہ ہے، پنجاب کا۔ اتنے نوکری کرتا ہے۔ پنجاب میں صحیح کیڑی جگہ پہ رہتے ہو؟ ملتان کا رہنے والا ہے، ملتان کا۔ اچھا۔ ہاں۔ صحیح کڑا شہر سناؤ۔ صحیح دھوپی دھوپے تے چھاویں کونی۔ چھاویں میں تو بیٹھا ہوں صحیح۔ دھوپی دھوپے تے چھاویں کونی۔ اچھا، واہ، واہ۔ پیپل پارٹی دے وانٹ آندے پن، عمران خان دا نام ہی کونی۔ واہ صحیح، واہ، واہ، واہ۔ ہاں۔ ہکڑا ٻیا بھی شہر سنا صحیح، وڈا مزہ ہے تجا شہر میں صحیح۔ ہاں۔ پیسہ وتا ہے نا۔ واہ، بدنام کرتا کیا؟ نہیں، نہیں، نہیں۔ یہ تو میرا یہ خرچی ہے، کوئی کیا پیسہ پائے؟ نہیں کیتا یار ہے ہمارا، تم جاؤ اپنا کھیلو کودو اپنا بلوچستان میں آرام سے بیٹھو۔ سندھ میں جو ہے نا، وہ جيڪي ڌاڙيل آهن نه، اهي ڌاڙيل ٻيا آهي، اسان غريب ماڻهو آهي، اهي ٻيا آهي۔ مان ته اهي شريف ماڻهو آهيان سائين، مان هتي مزوري ڪندا آهي، سڄو ڏينهن ويچاري ٽوڪريون کڻندا آهي، هتي سر تغاري ڪندا آهي۔ هو جيڪو ڪراڙو نہیں تھا هتي پهريون، اهو مستري ہے، مان ان جا مزور ہے۔ ایسا بولو نا، کھانا خراب پہ ہم بولتے شکارپور کا تم بڑا چور ہے۔ سندھی جانتا ہے؟ سندھی۔ ہاں سندھی گالائیندو آهيان ڇو؟ ہاں۔ ہاں، مان سندھی ڳالهائيندو آهيان۔ پهريون مون ڪارو ڪري يار منهنجو ته مان سنڌي ڳالهائيندو آهيان۔ پهريون يا پوء ڪيا معنيٰ جهڙو دانگي سان جهڙو تهه سان تهڙو دانگي سان۔ اوئي، اوئي، اوئي۔ ڳالهه اها آهي، اهي جيڪي ٻه ٽي ڌاڙيل آهن نه، اهي چند ڌاڙيلن جي ڪري اسان جي سنڌ بدنام ٿي آهي۔ اهو ماڻهن کي ٿورو ميسيج ڏيون۔ يار خدا کي مڃو هيڏي ڏسو هٿ ٿا ٻڌو ها يار ائين نه ڪيو يارن چور آهيو جيڪي غريب ماڻهو لاء عذاب نه ڪيو خدا جا ٻانها. توهان جي ڪري اسان جي سنڌ بدنام ٿي وئي آهي اسان کي ڪوٽيا ۾ بلوچستان ۾ هر هڪ صوبي ۾ ميڻا ٿا ملن اسان کي ٻاهرين ملڪن ۾ ميڻا ٿا ملن ته شڪارپور جا ماڻهو بدنام آهن ڪشمور جا ڪنڌڪوٽ جا ماڻهو بدنام آهن ڇو ٿا ننڍڙا ٻار کڻو ڇو ٿا ماڻهو اغوا ڪيو حق حلال جو کائو ٻيلي ٻچڙا نه چڪايو ڪنجا پنهنجا ٻچا به هوندؤ خدا کان مار ڇا هاڻي پوء اهي دنيا ۾ نه آهي جو مان چوري ڪيان مان امير ٿي وڃان اڙي چوري ڪرڻ ۾ امير ناهي ٿيندو اهو غلط آ. الائي ڇا حياتي هڪڙي سيڪنڊ جو اعتبار ناهي ته الائي ڪاٿي ماڻهو روڊ ڪراس ڪري سگهندو نه ڪري سگهندو. بلڪل اهو غلط آ اهو انسان کي غلط اچانڪ گاڏي موٽر سائيڪل لڳي ٿي وڃي ماڻهو مري ٿو وڃي گاڏي ۾ حادثو ٿئي ٿو ماڻهو مري ٿو وڃي ابا قبر ۾ ويندو ڇا منهن ڏيکائيندو رب کي ها خدا کي مڃيو ٻيلي اهو تڪبر وڏائي ڇڏيو. اسان پوليس وارا مري ويو ڪتو مري ويو. سائين توهان به هو ڇڏيو. ها ها ٿورو وٺڻ غريبن کان ڇڏيو سائين. ڇڏياسين ڇڏياسين اسان ڇڏي ڏنوسين. معنيٰ ڌاڙيل ڌاڙو ڇڏين توهان پئسا ڇڏيندؤ. توهان ڇڏيو اسان ڇڏي ڏينداسين توهان ڇڏيو. وڃون ها وڃو وڃو. گهمان ڦرون نه. وڃو وڃو. هي چوڪي هي. هي چوڪي هي. اندر ٽي وي آهي سائين. صاحب او تم صاحب بيٺا هئا هي. جاؤ بس ادھر هي صاحب اندر سمهيا پيا هي. ادھر هي مڪ مڪا هو گيا جاؤ. تنهنجا صاحب وري دير اٿندا هوئيگا. ها ڙي ها جا هل تون هاڻي. هڪ منٽ سائين. هنن کي چئو ته اسان جي ويڊيو کي لائيڪ ڪرن شيئر ڪرن ڪمينٽ ڪرن سبسڪرائيب ڪرن. يار اسان جي ويڊيو کي لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو توهان ٻڌايو اسان جي اداڪاري توهان کي ڪهڙي ڪيئن لڳي. واه ڙي واه استاد واه هنن کي چئو اسان اڳتي به ڪم ڪندا رهنداسين ويڊيا ڀلا ٺاهينداسين. ڪم ڪندا رهنداسين ويڊيا ٺاهينداسين لائيڪ به ڪيو انشاء الله لائيڪ به ڪيو ڪمينٽ به ڪيو سبسڪرائيب به ڪيو. ڪيئن پروف لڳو اسان جو ڪيئن توهان اداڪار لڳو هلو هاڻي اهو پاڻ ئي ڪمينٽ ۾ لکي ٻڌائيندا ته هنن جي اداڪاري ڪيئن آهي. هاڻي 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 پڪ ڄائي مان. هزار ڏي نه. مان غريب آهيان مزور. هلو وڃان ٿو وڃان ٿو. هل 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 هل.